مرحبا بكم الناس الكل، معكم ميرفت خليل، organisatrice في entreprise Discovery Outdoor Events. مرحبا بكم معنا. احنا في وشتاتا، حابين نعرفوا شوية بال entreprise نتاعنا Discovery Outdoor Events. كما قلنا، تهتم tout ce qui est des événements outdoor، camping، randonnée، ونتعاملوا مع des sociétés زاد privées. اللي يحب يتعامل معنا tout ce qui est في des activités outdoor والا team building، مرحبا بالناس الكل. تلقاونا في page Facebook اللي هي Discovery Outdoor Events، تلقاو numéro téléphone نتاعنا، تنجموا تتصلوا بينا par téléphone والا par message. مرحبا ان شاء الله، troisième édition نتاع حكاية بين الثنايا. مرحبا بكم، ما تراتيوش، et surtout تعملوا طلع على l'édition 1 و 2 باش تعرفوا قيمة حكاية بين الثنايا وشنية هي بالضبط. حكاية بين الثنايا l'événement المدلل والمميز في Discovery Outdoor Events. سناونا سنة 30، 31، le 1er ديسمبر، العام الجديد ان شاء الله. مرحبا. حكاية بين الثنايا سنة ان شاء الله ال troisième édition، كيما قلنا باش نلقاو مش سواغي واحده، راهم deux soirées. باش نلقاو tout ce qui est le bien-être، اليوغا، باش نلقاو les activités sportives كيما ال VTT، كيما les randonnées، ومرحبا بالناس الكل، وباش نتلقاو ان شاء الله في عين دراهم. مرحبا بكم، معكم احمد بلتي، fondateur Discovery Event Outdoor. نخدموا من 2013، نخدموا في tout ce qui est رياضة جبلية والا تخييم وانشطه ترفيهية في المناطق الداخلية في كامل تراب الجمهوريه. نخدموا من تونس، نحن من تونس، نخدموا على الشمال الغربي، نخدموا على الجنوب، على الوسط، اي مناطق داخليه، surtout في l'écotourisme و l'écosystème. يا فاشل فاشل يا فاشل. يا فاشل. يا فاشل. طيب ايش باش طيب تو قبل ما تفتح النار؟ بسم الله. برجولية عالمي. دبرت صحن دوت. كلامي ولا لا؟ بلاك الضوء خليه لحظة كيف. زعما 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 زعما. مقرونة عجنت سي حسيب جيع. أنا عمري سقيته بيدك، شفته يكبر بيك وبيا. أنا عمري سقيته بيدك، شفته يكبر بيك وبيا. فتح كل وردة على خدك، يمسح في دمعة خديا. أما قلبي ملكته وحدك، نسمع اسمك في دقاته. العين اللي ما تشوفكش يا خسارة كل اللي راته، والقلب اللي ما يحبكش قول لي قول لي ايش يعمل بحياته. عمري ضاع ورايا وخلى وراقي تدبل بين ايديا. عمري ضاع ورايا وخلى وراقي تدبل بين ايديا. لما حبيتك يا لله شجرة عمري رجعت حية. Knowing I can see my destiny. I can see my destiny. You know I don't have much, my love should be enough. Guess you wanna know. Girl, I'm right with you. Call me yesterday. Summer walked away. في سوسة على عجله. في سوسة ما. في سوسة ماهر. في سوسة ما. خسرت اخ. لا لا، مش اي. خسرت. برود الدم. من في اليد صوابع كاملين، في سوسة ماهر على عجله. هاي. فكرها، راني شد العجلة ننسى الباقي. هاي، يعطيك الصحة. انا وصلت. انت قلت كلمة. لا. بعد انا شكون قال كلمة؟ ترهديني مش تفكر شوي. عصفور. شبيه العصفور؟ على عجلة. كاو. شكون اخر بعد؟ قال فما شكون اخر قال باش نعاود نقول كلمة بعد. طيب، وحده. شكون بعده؟ شيء شيء. ثلاثة بريكيات مع وانت تحوسوا ثلاثة بريكيات لواش؟ ها؟ هلو، صباح النور. باهي، قدم لنا روحك. يا خويا، انا حمدي من الحمدية، ولاية بن عروس. هاي، شنو الخدمة، l'activité؟ 33 سنة. صاحب مشروع. شنو المشروع؟ نجارة الألمنيوم. خارق العادة. ويستحق اي حاجة مرحبا. خلينا بكم. ال numéro وال page باش نتصلوا بيك. بالطبيعة. OK، تلقوا ال numéro وال page. تلقوا ال numéro وال page. نبيع، راه عادي، نرقد غادي ونبيع كل شيء راه. ها هات نزيدها شوية. عملتها شيء واحد. تو ما عادش خاف عليها تو. لا، تو c'est bon. امورها. واو، عالمية. بارد كم. اقبل. دورني كعب نقول لك مرحبا، دورني randonnée. وينهم الاولاد؟ ظاهرين في التصوير. شكون مكركر؟ شكون كركر؟ تونس سويتو باهي. هو ماهر عاد. يا مرحبا، تعال. صوت باهي، صوت باهي. يضري وش يتعبى جملة. عابطين الواد يطلعوا له. ما لا طلعنا. جينا نجيبوا الحطاب. Normal بالرسمي. بعد تطيح الليل. امشي يا بلتي امشي. هلا على الحطب اهم حاجه، البقيه كلها. سينما شهد الكلام. عندنا الغناء. سينما والقلب خايف، سينما والروح رخام، طايرة وتمثل عليا، طايرة بيك وطايرة بيا، سرتي مش عارف يا روحي، انت روحي بين ايديا ولا انت حتى انت السينما. وش الحليوة عنابي يا عنابي يا خدود الحليوة، يا أصحابي يا أحبابي يا رموش الحليوة. للذكرى فانا ماهر. مش يتسمى حتى شيء. أنهارا وظلنا وغدا ننسى فلا نأسى على ماض تولى الله إلا ليس إلا قد يكون الغيب حلوا حلوا إنما الحاضر أحلى. لا لا لا. هلا هلا يا مطر اغسلي وراد الشجر، هلا هلا يا مطر اغسلي وراق الشجر، الحلم مثل الورد يكبر، الحلم مثل الورد يكبر، والهلال يصبح قمر، والهلال يصبح قمر. وزاد عليا. زاد عليا سكنة في الأجبال الأجبال. جاك على البغلة ما عرفتوش. عاد ما عرفتش البغلة الا خير عاد. لا يا يعطيك. ليه؟ باش نعرفوا ال trace هذيا نتاع حلوف ولا نتاع ماعز. باهي. الفرق ما بيناتهم اول حاجه الساعه هما عندهم ديما زوز ال trace نتاعهم. الفرق ما بيناتهم ال trace نتاع الماعز تبقى superficielle، معناها فوق. سطحية. التراب، سطحيه. ساقين الحلوف وقت اللي يعفس تغطس في التراب تبدا aiguë. فهمت؟ هذه تو هاك تشوف فيها ماشي مع التراب، معناها ساق نتاع ماعز. كي تبدا غاطسه في التراب وتبدا لا، هذه مش حلوف، هذه ريت خاطر ثاري البلاصه. فهمت؟ الحلوف ما تلقاهمش هكا، تلقاهم هكا. نهبط اني نتفاهم. خاطر هو في الصيف مالح وفي الشتاء حلو. Impossible. والله هذا يا ريت علاش في الصيف مليح. في الصيف اول حاجه ال niveau نتاع العيون ونتاع الوديان اللي تصب عليه من الجبل اللي هي حلوه تنقص، ما عادش ثم معناها، وهو الفوق ثم بلاصه مالحه سموها احنا déjà الملاحه، ولا ال niveau نتاع الملح يغلب على الوادي، ولا الواد مالح. في الشتاء ترجعك العيون والوديان الاخرى تصب فيه، يرجع يغلب ال niveau نتاع الملح له. وهذا يروى على فكره اهم source يعبي barrage البراق. تبعني للميوت. الحمد لله، الحمد لله. ولا كافية. يا عزيزة رسول الله حبيب الله عليه، أول ما نبدأ بسم الله صلى الله عليه، على جنب العبد الله صلى الله عليه. جانا مين؟ جانا الضوء. جانا كياس. شد الإذاعة والتلفزة. والفرح. فيها جول، فيها جول، فيها جول، فيها جول. لا، 14-6. لا لا، ما يسالش، برا 14-7، ياخذوا بونتو خير من العاود. حاول تلعب. نفس الواحد، نفس المره ما غادي. كنا غادي، كنا غادي، نفحوا بهم خير، ما تنساش. ميلادي، العمر 60 سنة، عندي غرام ال rando وال camp من 2016. باش تنصح نخرج مع الناس. جروبات. لازم يكون عنده غرام باش ينجم يواصل، وفي الغرام تحترم الطبيعة. ال cartable، sac à dos، sac à dos. احنا مشينا ليلة كاملة. الخيمة هذه 2 secondes، مكتوب عليها 2 secondes. نهار والله العظيم لا تنساه، اقسم بالله نهار لا تنساه في التاريخ. غيبتك يا عربي. شكون منكم يديه فارغة يعمل هكا؟ وها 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 وها. هكا هكا ليه؟ Vive، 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 vive. هكا ما. Vive، صحيح، عايش. هاي، السلام عليكم. عليكم السلام. عم الهادي، اهلا خويا الباهي، وينك يا راجل يا طيب؟ وينك؟ امورك طيبة؟ امورك انت طيبه؟ والله الحمد لله. انا بايت في فرشنا، انت هو نسالوك على امورك طيبه ولا مش طيبه؟ الحمد لله. هو العز. والله ما دافية راهي، ماهيش. دافية على الاخر. حط حط ال bagage. فيديو ولا تصويره؟ على البش معناها باش ما نقعدش بعد خلق العباد ونعبي اخر واحد. كتوس وصلتنا للاخر. نحط نرسم بالرسمي. أنا. مروح على المصر. عربي حلو ما الباب. ما انت بابا عرش تحل في وجهك انت يا ودي وانت تمشي تصب المطر يشيل الخير الدنيا كلها تولي محلاها. وين souvenir voyage خليها تظهر برا قد منا ساعة روحك ساعة. انا العربي طليل، انا صاحب agence de voyage اسمها Souvenir Voyage. ديما تجي لتبرقة. ديما نجي لتبرقة ونجي هذا ال restaurant تاعك انت. OK اصدقائي، هاك وصلنا لنهاية الفيديو متاعنا، ما بقى لي كان باش نقول لكم ليلتكم زينة، نشوفكم ان شاء الله في الفيديو الجاي، دمتم في رعاية الله والى اللقاء. وين.